پيرن تي عورتن جو وڃڻ ئي حرام آ، غلط آ. هاڻي هن ٽائيم جيڪڏهن عورتون وڃن به سهي، ڏسو ڳالهه جيڪي آ مان کلي ڳالهه ڪندو آهيان ۽ ڳالهه جيڪي آ مان ڪليئر ڳالهه ڪندو آهيان، صاف مان ڳالهه ڪندو آهيان. عورتون جيڪڏهن اگر پيرن تي اگر قلندر شهباز، ڀٽائي سرڪار، اهڙي طرح سچل سرمست جيڪي به سنڌ جي اندر پير آهن، اگر عورتون وڃن ٿيون، ڇاڏي کان عورتون وڃن ٿيون؟ عورتون اتي ڪو نماز پڙهن ٿيون، پردي کي جيڪو مقدم ڪرڻ وڃن ٿيون، ڇاجي ڪري عورتون وڃن ٿيون؟ عورتن جو پيرن تي وڃڻ ئي حرام آ. ٻي هڪڙي مان ڳالهه واضح ڪيان، بدمعاشي ٿئي ٿي، ٻيو ڪجهه ناهي. بدمعاشي عام ٿي ٿئي. الله تعاليٰ انهن کي مسلمانن کي به جيڪي سمجهه نصيب عطا فرمائي. جيڪو گاڏيون بڪ ڪرائي ڪري ۽ وڃن ٿا جيڪو آ پنهنجي فيملي کي وٺي ڪري. الله تعاليٰ ته جيڪو آ پڙدي جو حڪم ڪيو آ. اها عورت جڏهن.